زر ءِ مبادلہ ءِ سرکاری ذخائر ءَ مزنیں کمی یے بوتگ۔ اسٹیٹ بینک ءِ نیمگ ءَ چہ زر ءِ مبادلہ ءِ ذخائر ءِ حساب ءُ داد ءِ ہفتہ وار رپورٹ شنگ کنگ بوتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا زر ءِ مبادلہ ءِ سرکاری ذخائر ءَ گوستگیں ہفتگ ءِ نیام ءَ 12 کروڑ 74 لکھ ڈالر ءِ کمی بوتگ۔ 12 جنوری داں زر ءِ مبادلہ ءِ سرکاری ذخائر ءِ کل مالیت 8 ارب 2 کروڑ 74 لکھ ڈالر ریکارڈ کنگ بوتگ، جبکہ کمرشل بینکانی ذخائر ءَ 1 کروڑ 59 لکھ ڈالر ءِ گیشی بوتگ۔ کمرشل بینکانی گورا 5 ارب 11 کروڑ 77 لکھ ڈالر ءِ ذخائر ہستی۔ زر ءِ مبادلہ ءِ کل ملکی ذخائر 13 ارب 14 کروڑ 51 لکھ ڈالر ءِ سطح ءِ سرا اِنت۔ زانگ بہ بیت کہ پاکستان ءَ I am F ءِ نیمگ ءَ چہ 70 کروڑ ڈالر ءِ قسط موصول بوتگ، چریشی ءَ پاکستان ءِ زر ءِ مبادلہ ءِ ذخائر ءَ گیشی بوتگ۔ I am F executive board ءَ گوستگیں ہفتگ ءَ اقتصادی چار ءُ ٹپاس ءِ منظوری داتگ۔ اسٹیٹ بینک ءَ رقم موصول بوہگ ءِ ہم تصدیق کتگ۔ اسٹیٹ بینک ءِ حکام ءِ ردا پاکستان ءَ 1.9 ارب دیگ بیت اِنت، جبکہ گڈی اقتصادی چار ءُ ٹپاس ءَ پد پاکستان ءَ گیشیں 1.1 ارب ڈالر رسیتی، جبکہ گوستگیں ہفتگ ءَ I am F ءَ پاکستان ءِ واستہ 70 کروڑ ڈالر ءِ دیمی قسط دیگ ءِ منظوری داتگ۔